هلا والله شباب، يعطيكم العافية. معكم عبد العزيز، رجعت لكم بالحلقة الثامنة من لعبة مافيا 1 ريميك. كل تقول نبدأ تضغطوا زر لايك وسبسكرايب. والله يعطيكم العافية على دعمكم بالحلقات الماضية، شكرا لكم من كل قلبي. أنا صراحة دعمكم بالسلسلة هذه جدا جميل، فشكرا. أتمنى توصلون دعمكم ونكمل باللعبة الجميلة دي بسم الله. طب الحين خلونا نكمل. آخر مرة بدينا بشابتر جديد كان اسمه هابي بيرثدي. Hey, you need it up the stairs. I'll go straight up. It's war time. From today we are at war. اوكي، لازم دحين نروح نقابل شو اسمه سالييري اللي هو ذا دون البوس. يقول لي 100 سالييري، فخلونا نروح. هذا الدوب كان يقول انه ابستيرز، فخلونا نطلع الطبق العلوي نشوف. لا شوف ذاك بسلاحه. وعشان لو تتذكروا نهايه الحلقه الماضيه يعني البوس اللي هو سالييري في احد خانه يعني مره يعني كان على وشك انه يموت يعني بالقوه انقذناه، فباين دحين مشدد الحراس يعني عليه عشان يعني لا احد يجي وكذا. شايفين كيف؟ والله مره الحراس مره كثير. نبي ندخل نكلمه. Our guy's in place. Good. We're finally going after him. Soon. But first we have to soften him up. Morell's got the cops, the politicians, and even some judges in his pocket. We can't afford to bite them all off, so we need to scare them into abandoning Morell's sinking ship. We bump off the right idiot, the rest are going to realize sticking with Morello ain't too good for their health. First in line for the pine box is this asshole, Galati. The counts are still seeing red over his dead kid, so he's never going to turn on Morello. Christ, that guy's been giving us fits since 32. Let me take care of him, boss. Why do you think you're here? Then he's got it all figured out. The counselor is celebrating his birthday with a big shindig on a steamboat. He's pulling out all the stops, booze, broads, fireworks. He's even giving a speech to the press. What kind of security? Just the normal detail, a few guys with Roscoe's. None of the other fellas are gonna do dick to protect that piece of shit. Okay, I'll talk my way into the party, put two in his head. Slow down, Junior. Galati's corrupt, but he ain't stupid. His crew be searching everyone who comes on board, so you can't be caring. So what? Throw him overboard, see if he can swim. Don't go getting creative on me. You're still going to shoot him, for fuck's sake. When you get on deck, you make for the head. We got a janitor on the take, and he's planted a revolver in the bathroom. And then you just cool your heels. Mingle. Try not to look like a hatchet man until Galati makes his appearance. You wait for that bastard to start his speech, and only then do you put one between his eyes. We want it done in public to get people talking. Sure. But you got a plan for getting back to shore? Sam and Paulie are down the docks working on that. You meet up with him there, and they'll fill you in on the rest of the details. Okay. The lot is done, boss. You won't have to worry about him after tonight. I don't doubt it, Tommy. Buona fortuna, Tom. طيب دحين خلونا ننطلق بالمهمه حقتنا. اعتقد في شخص لازم نقضي عليه، اكيد يعني ما راح يكون يعني الشيء ذا سهل. يعني صراحه ملاحظ باللعبه ذي انه المهمات صراحه يعني كل ما تصير اصعب. يعني الله يستر من المهمه دحين. خلونا دحين نخرج من هنا ونروح المكان المطلوب. فين المخرج؟ هو مو من هنا. اها لا، من ورا. فان شاء الله المهمه دي راح نقدر عليها، بس زي ما اقول لكم صراحه المهمات كل ما تصير اصعب بس صعبه، وبنفس الوقت والله يعني ما شاء الله يعني جدا جدا حلوه. المهمات يعني صحيح بعض الاحيان فيها صعوبه، بس والله جميله اللعبه كلها ما شاء الله تبارك الله يعني جدا جدا حلوه. الحين خلونا نطلع من هنا. والله ما ادري، كان المفروض يعني كان على بالي قصد انه ممكن لازم اخذ سياره من الجراج. ما ادري الصراحه، ممكن واحد ركب معاه هنا. لا مو معقول، المكان بعيد. طب كيف كذا؟ المفروض انه مدان يعني الجراج ذا اي وقت مدان اخذ منه سياره. خلونا بس ارجع اتاكد. شوف السياره دي بدنا ناخذها. اي كيف تبغى نروح مشي ولا؟ طب الحمد لله دحين مدان استخدم الجراج. ما ادري صراحه هو الغريب ما كان مداني.
يا سلام، كانوا في سيارات جديدة. هذه كانت في من أول، والله ما أدري صراحة كانت في ولا لا. أوه والله دبل عليهم مرة طيبة. خلاص خلاص خلنا ناخذ ذيك، بس صراحة ما أدري الكلر حقه بغيره ممكن. خلونا نخلي أزرق كذا، صراحة الأزرق يعني لونه المفضل. خلونا نخلي مقاعد كذا. اوكي اطلق دحين. مره صراحة شكل السيارة حلو. اوكي هذا المكان اللي نبغاه. اعتقد لازم انزل. نقول فايند سام. سام ذاك يعني خوينا، اعتقد راح الاقيه هنا. Attention folks, attention. We'll get you all aboard, but we will need to see. يا حبيبي هو في حفلة هنا. طب احنا كل علينا نلاقي اللي هو سام. اعتقد راح الاقي حول هنا. خلو راح اجي هذي. ما ادري والله شفت اعداء يعني قدام هنا قلت خلاص خلو راح منين افضل. هو ذا سام. ايوه هذا هو خلنا نكلمه. You don't look like a guy with an invite. I got friends. Just not these kind of friends. Well, I'll tell you what I got. Sailor back there who works on the steamer. His head hit something heavy. But his dandy white suit's fine. Thanks. I'll go find him. اعتقد في واحد بياع هنا لازم نلاقيه. اعتقد ممكن الدور اللي فوق مو هنا. صدقوني اعتقد بالدور اللي فوق. والله عبد الزمان ظننت في دور فوق. نجي خلينا نشوف واحده من الغرف ذي. ادري مين بيفتحها. هنا ايش في؟ انا فتحت الغرفه ذي ولا دورت. هو على انه الشخص يعني بنلاقيه يعني فيه مو شيء يعني نلاقيه طايح كذا. يعني مو دليل او شيء زي كذا يعني لازم لازم اعتقد الشخص اللي لقيه اظن. انا ما ادري والله كانوا في دليلين الا والله هو هنا. سلام اخذ اللبس حقه. وانا صراحه قلت سيلر كان على بالي انها بياع بس لكن لا طلعت البحار معناتها، فشايفين هذا يعني كان لبسه لبس حق البحر وكذا. فخلاص اخذنا لبسه. اعتقد احمد ندخل السفينه ممكن. خلص سام نتبع سام. How do I get away? Polly's borrowed a speedboat. After the speech, there's fireworks. We'll come soon as we've seen it. You better be there on time. Don't worry. It'll go smooth like eggs and coffee. Looking good, Tom. The outfit don't get messed up. Keep it. يا ساتر. والله مستعد. المهمة ما راح تكون سهلة. يعني في شخص نبغى نقتله. لما راح نقتله راح بولي يجيني زي القرب صغير. شايفينه ذا؟ ويهربنا يعني خلينا نشرد. Sure as shit gonna kill Galati. Getting off that boat? Well, he's gonna need a guardian angel. He don't need no fucking angel. He's got us looking out for him. Yeah, was gonna go clean the bathrooms. Heard some guests complaining. You're volunteering to clean toilets? Whatever. You got a rag there. Check every deck. طب يقول لي find the gun. لازم الاقي اللي هو المسدس.
يقول لي ask the crew about the والله ما ادري about ايش، يعني لازم اسال الواحد من من الطاقم ذا اللي بالسفينه عن شيء معين. ندخل هنا، والله ما ضم داني. طب جمو من هنا عبد العزيز، ايش في خشه الصوره بس. اوكي طب احنا عندنا بعض الاسئله لازم نسالها احد، ما اعتقد اي احد كذا يعني من اللي واقفين. Were you with the union maybe? Sorry buddy, I'm from out of town. هجر بس هذا، هذا واحد من الطاقم يعني. Shipmate. Go someplace else. اوكي ما فادنا بشيء. نكمل ندور هنا. I think I got him in trouble. والله ما ضر الاقي احد هنا. خلينا نشوف الغرفة دي بدنا ندخلها. ندور واحد من الطاقم هنا، خلينا نشوف هنا ممكن شيء مهم. هذا واحد راسل رسالة لصاحبه صراحة، ما ادري ايش هي. والله ما ادري، ماني شايف شيء مهم هنا. فخلاص نطلع من هنا. اوكي، هذا واحد من الطاقم، نشوف. لا لا ولا حتى داجر، خلاص خلونا ننزل تحت زيادة. هم كانوا يقولوا لي يعني اظن لازم انظف حمامات وشيء زي كذا. نشوف هنا. اوكي الشيء اللي قاعد ندور عنه اعتقد راح نلاقيه هنا. ممكن لازم اساله عشان Janitor wanted to see me but I can't find him. What you knew? Check the engine room floor. اوكي هذا دلنا، قال لي check the engine room، غرفة اللي هي المحرك. يعني هو في شخص ترى يبغانا اعتقد يعني المسؤول يعني وشي زي كذا. نشوف ايش عنده. I hit the gun in the jam in the stern. Mid deck. Where's stern? Next floor up. Right above us. Keys on the table there. يا سلام، دلنا على اللي هو الجن. بس خلينا نبدا ناخذ المفتاح. You ever say my name again, and you'll be found floating outside. Get that? Yeah, I get that. طيب الحين خلينا نطلع الطابق اللي فوق. وقلت هجيب غرفة الطابق اللي فوق. تنطلع من هنا؟ لا أوضع حمام. يو من هنا. فين الغرفة في الطابق ذا؟ أعتقد هنا. أوه هذا قفطنا. يا ساتر. والله لازم نجلده. أوه انتبه. إن شاء الله مش تسمع. يا ساتر والله ما أدري كيف ذا عرفنا. ما أحتاج إسعافات خلاص. ندخل هنا. Come on. Where the fuck are you? الحين معانا اللي هو خلاص مسدس، كل اللي علينا بس اعتقد في شخص لازم نقتله. اكيد ما راح تكون سهلة. خلنا بس دحين نطلع المكان المطلوب. الله يستر صراحة، يعني ما اتوقع المهمه دي راح تكون سهله. اوكي برضو كمان على فوق.
نرجع لهنا نشوف ايش راح يصير. Hey, John. Hope you're enjoying yourself. As long as the bar stays open, counselor. Good man. Have another for me. Good to see you. Thanks for coming. Hey, thank you, everyone. Yeah, thank you. Hey, welcome to my. طيب يقول لي wait for the fireworks. أنا أعتقد لازم أستنى اللي هي أعتقد اللي هي طرطية أظن. Three years ago, my dear son Billy left us. An innocent pawn in a deadly gang war. A victim of the deceased, that is, organized crime. Since that day, I have lived only to eradicate this disease. Today is a day for celebration for my 50th birthday. And for a brighter future for lost heaven. The criminals will be driven out of town. They'll drown like rats in the water. Thank you. Thank you, everyone. And now for the fireworks, huh? Okay, الحين. خلوهم يطلقوها بس. يا سلام. إيه الحمد لله أنا هنا. سكي كل عليه عشرة الحين. والله اللعبة قلبت إدمان. طيب الحين استنى اللي هو باول ان شاء الله انه جاء. اوه في عدو هنا. لا يا ساتر والله حالته مره صعبه. خلو خلو قوتي تزيد. لا والله ما كنت ادري انه في اعداء. على بال على طول بشرد. اوكي اوكي الحين عبد لازم انتبه بعد بزيادة. أنا يا ساتر كم واحد هم؟ لا لا لك على ذا. طيب طيب هل تحقق لسه تمام الحمد لله. اوكي اوكي باقي له واحد هم بس. نقرب شوية. يا ساتر خلاص ان شاء الله الأخير. اوه في واحد هنا. اديه يا سلام منك كمان اخذ الرشاش حقه. والله ما ادري فين الرشاش حقه. خلاص خلنا ننزل. خلاص خلاص خلنا نشرد. طيب طيب خلنا نروح من هنا. يا ساتر في اكثر من واحد هنا. الحمد لله نهيته على طول. فين فين اللي هنا؟ شوف ذا من فين بيجي؟ لا مو معقول بيجي لي مع الباب ذا. خلنا خلنا نجرب يجي كذا. يا سلامات باقي اللي هنا بس. نعيش كذا. الحمد لله نهايته بس خلنا نروح اخذ الرشاش حق ذا. والله لسه في كون مزيد من اعداه. يا سلام خلاص بدنا ننزل من هنا. فين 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 ده؟ طيب طيب طرقنا من هنا. اوه والله كان قريب يقتلني. طيب عندك اكثر من واحد هنا. هيا هيا بولي هيا. كل عليه انقز. يا ساتر على المهم الحمد لله ختمناها. اسم الشابتر ذا يو لاكي باسترد. يعني ابنه محظوظة تقريبا شيء زي كذا.
trying to beat the train! We can make it! Could be worse, huh? We could be peeling you off the front of the train. He just got a good break, is all. Sergio Morella's always been lucky. He was born with more brains than his brother, that's for sure. We'll get him, boss. No, you tore off this job. You're broken mirrors on this one. We'll let the guy who killed Galati take a crack. Tommy here's got all the politicians scared. Maybe he can put Sergio in the ground. What do I need to know about this guy? Besides, he's got a lucky rabbit's foot up his ass. Sergio is Morello's top earner. He controls the unions, which means he controls the docks and can tax everything that's imported into the city. We kill him, and a big part of Morello's income will be wiped out. Any ideas on how to get to him? I don't want to end up in a tree like these two. You're going to scatter his ashes. It's a custom job. Attach it to the starter under his car, he'll be a human torch as soon as he turns the key. It's safe to carry. Yeah, just don't drop it. Shake it, smoke near it. Yeah, it's safe. Boom! Get it done, Tommy. For all our guys Morello's killed. And for all the money he's taken out of our pockets. I'll take care of it, boss. طبعا خلونا نطلع من هنا. زي ما شفتوا ذاك ما قدرنا نقتله اللي كانوا يلحقوه سام واللي معاه ذاك. فما ادري دحين يعني البوس يعني سالييري يعني قال لتومي يعني انت اللي روح واقتله. ساكن البيج بوس حقهم حق العصابه الثانيه يعني خلاص زي ما شفتوا قتلناه بالسفينه. الحين بس بقينا اعتقد اخوه. فكل عين بحر راح نقضوا عليه. خلنا ننزل الحين شو؟ ما ادري كنا طلع لي شيء جديد كنا ننزل بسويه. تقريبا زي التحذير. يقول لازم الجيران لازم الجيران اظن يعني ما يعرف انك انت هنا اظن او انتبه. انت بتقعد تلفلف لي كذا. والله ما ادري اذا اجي من وراه وديه ولا كيف نظام معاه. احس لو اني مشيت سيدة صدقوني راح اسوي شيء. بس خلينا نشوف. ما اجرب اجي كذا. والله بشوف انا شي فيه. اوكي قاعد يمشي ولا حلو. معقول بسرق السيارة وهو كذا واقف هنا؟ ما ادري خلينا نجرب. اه هي معي قنبلة انا اعتقد كل عليه حطه بس. حلو حلو. خلاص الحين كل عليه بس. الله يا عبيط ذا اللي واقف هنا كل عليه بس خلاص اطلع من هنا لا من شاف ولا من ديري. خلينا نجي كذا كيف اكبر اللفه حنين اني جاي من هنا. خلاص ان شاء الله كذا بالسليم. بس ما ادري كانه في شيء لازم اسويه. اظن اتصال ممكن اقول للبوس انه خلاص. Maybe drop the kid off at your pop's place. Yeah, I'm still here. Oh, Christ. Hey! Stop! No, no, no. Vinny!
It all went bad. Hey, pull it together, Tom. Whatever happened, happened. There's nothing you can do about it now. Sergio's luck is running out. What are you talking about? Sam and Paulie have found him. He's in Georgie's restaurant across town. You need to get over there fast. Okay. يا ساتر، قلت انا شخص الخطا. احنا عسى نبغى نقتل هذاك اللي من جد ابن المحظوظ هذاك اللي اسمه سيرجيو، وعلى اساس انه يعني هذه سيارة فظنه لازم هو اللي يموت. بس ما ادري صراحة، قلت انا الشخص الخطا. بس كنا قاعدين نكلم يعني واحد من افراد العصابة، وقاعد يقول انه لقوا الشخص ذا اللي نحاول نقتله، فقال لي يعني تعال بسرعة خلاص مسكناه. لقوه ما ادري فين والله بالضبط، بس خلاص لقوه. فاحنا خلينا نروح نشوف ايش راح يصير. يقول لي meet with Paulie and Sam، خلينا نروح نقابلهم. شوفوا ذا المكان نبغاه. شوفنا حتى بالاخبار ترى قاعد يهرج ويقول انه يعني في عملية اغتيال صارت. Tom, you okay? Yeah, this is a car bomb. Things went south. We could draw about it later. Right now, we gotta get that bastard. Let's go. What the hell? We got a message from Mr. Salieri. No! Kill these clowns! طيب خلنا الحين قلت الاعداء ذولي. اوه ده ثلاث مسكين. هي خلنا نجري انا. اخ يا اخ ذاك ول. هديه. طب مات ان شاء الله انه مات. ما في اسعافات هنا ولا هنا. لا لسه فيه. طيب طب ما عليك، اجل ضربج من اللعبه نفسها صدقني ما راح يشرد. كل علينا بس اهدي. Get me out of here. Motherfucker! He's gone. Go get him, Tommy! Come on. Let's get back to the car. We gotta catch up before that idiot gets himself killed. يا ساتر بالله عقب الدباب، اشوف بدري اطلق عليه، اكيد مداني. والله صراحة الدباب مرة سريع. مساك الله يستر كيف سواقته. والله صراحة شوف قاعد احاول اطلق عليه ما هو راضي يطلق. ما اظن انه مداني اطلق عليه، خلوا بس الحقه. هي. يا ساتر شوف الغشيم ذاك كيف بياخذ اللفة. هي والله بعد. What are you idiots doing? Kill that motherfucker! يا الله انا كان عبالي انه واحد بس. اه يا اخي ذا ما مات. شوف هنا نهيت خبر بقنبل. الله ياخذه، الحمد لله جت فيه. هي اللي هنا. حلو هيد شات. خلينا نلحق ذا المحظوظ ذا اللي مرض يموت. لا لسه فيه كمان سنايبر. والله مره لازم انتبه. واحد كمان هنا. طب سنايبر فينه؟ حلو نهيت الحمد لله. والله كان في سحبات فرلت انا اخذتها. بسرعه خلنا ندس.
لا والله فعلا مرة قريب. هذا كم ما جاته هيدشات ذا. لا فعلا بكم بالله يستر. بسرعة بسرعة حرك حرك. لا هذول اعداء كمان. لا والله رصاص بقي معهم مرة كثير. لازم انتبه في واحد هنا. هذا لازم يموت اللي من هنا. الحمد لله قتلته قبل ما يطلق علي. يا سلام. خلنا نروح لذا اللي هنا. لا دفعة جديدة. سريع سريع سريع. حسبنا الله ونعم الوكيل سنة يعشق. في سنايبر شايفينه. خلنا نبدأ ده. اوه في سنايبر فوق يا ساتر. الحمد لله ادنا هيدشات. هل في واحد هنا؟ يا سلام سلم. ان شاء الله هناهم كلهم خلاص. يا ساتر لسه في كمان. والله مره قربت. طب لسه في كمان. هي هي ان شاء الله راح تجي فيهم. الحمد لله. طب طب سلام اللي فوقهم واحد بس الله ياخذه على خير. الحمد لله نهايته. بقي بس اثنين هنا. اطلع اطلع خلونا نقرب زياده كمان. والله نهايته بس الظاهر لسه فيه كمان. شايفين هذا قوة ترى. لا ما في حد ورايا. طب في اسعافات قريب. لا في واحد بيرميه. لا يا حق الشرقان. خلو خلو يجي. نهاية فين اسعفت هنا؟ ان شاء الله انها هنا. لا فين اسعفت دي؟ والله اظنها وردة. لا والله ما بقت الدس هنا. اطلع اطلع طب شايفني اطلع. يا سلام عندهم الحمد لله. يا ساتر والله اذا لي ساعة اطلق عليك ما ترضى تموت. هل فين اسعافات اللي هنا؟ خلنا ناخذها. طيب طيب الحمد لله اخذنا رصاص. فينه فينه؟ طيب طيب شفته. والله غريبة دي من فجرات كيف كذا؟ خلو خلو نقتل اللي هنا. يا سلام هيد شوت حلو. كم واحد بقى؟ اعتقد بقى اثنين بس. فيه والله دي فيني انا. اجري اجري. طيب طيب اعتقد بقي الاخر واحد بس. هذه ما ادري ليه ما تنفجر. هيا فينو ذا؟ فينو؟ خليني اجرب اطلع هنا.
مدري ممكن تصيد بسنايبر وشي زي كذا. رصاص كل يجرب لا تنفجر قريبة طالما انفجرت والله كنت قاعد اطلق عليها. fuck fuck what happened some kind of fucking train. خلنا ناخذ رصاص. واحد يا سام صرت على طول هيدشات. كم واحد هم؟ اظن ثلاثة بس. لا ممكن بس هنا. الله ياخذك انت لسه ما رميت. نرجع لهنا. ذاك مات. هي هي بقي اثنين بس. ممكن بقول طلقة بس. هلا الثاني فينه؟ اطلع الله ياخذك اطلع. لا والله مرة كنت قريب اموت. والله احتاج اسعاف ضروري. فينه فينه فينه؟ الحمد لله. الحمد لله اخذها. طيب الحين نكمل. كل عليه الحين بس اقتل ذا. شغل املك رصاص اطلع بس. لا مبرمج من اللعبه نفسها ما يمد الحين الله ياخذه. You just winged me asshole. You think you're the guy who's gonna kill me? It was chaos for weeks. Our guys against their guys, and Morello gone to ground. But a boss can't stay hidden forever. For a Don to be feared, he's gotta be seen. Finally, word came through that he was gonna break cover. Morello wants to thumb his nose at us. Taking a show like there's not a war on, we'll meet him in the streets. We do him like this. We wait outside the theater. Till the end of the show, all those rich assholes will start coming out. That's when we hit Morello and his gorillas in a crowd before they see us coming. The theater's going to be packed, and not just with saps. There's a good chance the mayor, maybe even the chief, might be there too. That's the goddamn point, Tom. We kill Morello in public,
in front of the city's creme de la creme. Then they'll all know who's in charge. And it doesn't matter if you have a badge or a gavel or a fat wad of cash in your pocket. If you cross Salieri and his boys, you're dead. Okay, boss. We'll get it done. Take the machine guns. Make sure you don't draw attention to yourselves hanging around outside the theater. You keep the choppers hidden until you spot Morello. And then you light them up. I want it to look like that white suit is covered in roses. You got it? Sure, boss. طيب شباب نروح للحلقة هنا. الله يعطيكم العافية على المشاهدة. إن شاء الله راح نكمل الحلقة القادمة. كنت وصلنا نهاية حلقتنا هذه. أتمنى أن كنت خفيف عليكم. أتمنى حلقة نالت إعجابكم. وإذا تعجبكم لا تحرمون من دعمكم. أنا بإذن الله أشوفكم في الحلقات القادمة. في أمان الله.